اے ظاہر و اے باطن اللہ، اے ذوالجلال والاکرام اللہ، اے علیٰ کل شیء قدیر اللہ، اے محمد و آل محمد علیہ السلام دے خالق اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ، اے صاحب الزمان علیہ السلام دے محافظ اللہ، اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں عالمین تے رحمت بݨاوݨ والا اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام نوں جوف کعبہ وچ نازل کرݨ والا اللہ، اے مومن دی قبر وچ امیر المومنین دی کرسی لواوݨ والا اللہ، اے حسنین کریمین نیرین نورین نوں جنت دی سرداری عطا کرݨ والا اللہ، اے میثم طمار نوں سولی تے بھی سکون عطا کرݨ والا اللہ، اے حضرت مختار ثقفی نوں ہتھکڑیاں وچ بھی جرات عطا کرݨ والا اللہ، اے شہنشاہواں دے شہنشاہ اللہ، اے بادشاہواں دے بادشاہ اللہ، اے کل توں زیادہ رحم فرماوݨ والے اللہ، اے سب توں زیادہ درگزر فرماوݨ والے اللہ، اے کل توں زیادہ پردہ پوشی فرماوݨ والے اللہ، یا سریع الرضا، اے جلد راضی ہو جاݨ والے اللہ، اپݨی شان دا واسطہ ای، نبیاں دے سلطان دا واسطہ ای، والی خراسان دا واسطہ ای، امام زمان دے ظہور اچ تعجیل فرما۔ الہی آمین۔ میرا مالک، اساں گناہگاراں نوں آخری حجت دا دیدار نصیب فرما۔ الہی آمین۔ میرا مولا، اپݨی عزت دا واسطہ ای ساݙیاں غلطیاں، خطاواں، گناہ اور گستاخیاں اور نافرمانیاں جیڑھیاں درمیان وچ حائل ہن، حسین بادشاہ دے صدقے معاف فرما۔ الہی آمین۔ اور آخری امام دی زیارت نصیب فرما۔ میرا مولا، اپݨی عزت دا واسطہ ای، محمد و آل محمد دے صدقے سید قاسم علی شاہ صاحب دے عزت، رزق، بخت، صحت وچ بے بہا اضافہ فرما، نال اولاد دے آمد امام تک عزاداراں سمیت آباد اور شاد فرما۔ الہی آمین۔ میرا مولا، ذکر عظیم دا ثواب اس خاندان دے جملہ مرحومین اور بالخصوص انہاں دی اہلیہ مرحومہ مغفورہ دے نامہ اعمال وچ درج فرما۔ الہی آمین۔ جتنے عزادار، حبدار، ماتمدار، جتنا سفر کر کے، جتنے قدم چل کے دربار امام حسین علیہ السلام وچ آئے نے، میرا اللہ، اپݨی عزت دا واسطہ ای، جو مریض آئے نے، شفا عطا فرما۔ الہی آمین۔ میرا مولا، جو بے اولاد آئے نے، نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ الہی آمین۔ جو مقروض آئے نے، خزانہ امام رضا علیہ السلام وچوں وسیع تر رزق عطا فرما۔ الہی آمین۔ جو بے ور آئے، نیک صالح ور عطا فرما۔ الہی آمین۔ جو بے گھر آئے، امن و سکون والے گھر عطا فرما۔ الہی آمین۔ اربعین سید الشہداء حضرت امام حسین علیہ السلام دے سلسلے وچ پورے ملک وچ مشی شروع ہے اور بالخصوص او زائرین جیڑھے کربلا دے رستے چ ہن، میرا اللہ، اپݨی عزت دا واسطہ ای تمام دی حفاظت فرما، الہی آمین۔ قدم قدم تے محافظت عطا فرما۔ الہی آمین۔ انہاں دے زاد راہ چ خیر و برکت عطا فرما۔ الہی آمین۔ سارے آمین آکھݨا، میرا مولا، اساں گناہگاراں نوں موت دے حملے توں پہلے روضہ شبیر دی زیارت نصیب۔ الہی آمین۔ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے پاک روضے دی زیارت نصیب فرما۔ الہی آمین۔ پاک مسافر شام پاک سیدہ عالیہ سلام اللہ علیہا دا سلام نصیب فرما۔ الہی آمین۔ ما شاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم، برحمتک یا ارحم الراحمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد۔ جزاک اللہ، دعاواں دی قبولیت واسطے بھی صلوات بلند۔ اللہم صل علی محمد وآل۔ پھر بھی صلوات دی تکلیف فرماؤ، صلوات۔ اللہم صل علی محمد وآل۔ صادق آل محمد فرمیندے، جیڑھا بندہ ساݙی ذات تے خوش ہو کے درود بھیجے، اوندے رزق وچ کمی نہیں آ سکدی۔ بلند صلوات محمد۔ اللہم صل علی محمد وآل۔ اجازت ہے جی گفتگو؟ بسم اللہ۔ جیو، جیو۔ بسم اللہ۔ الحمدللہ کہ مالک کائنات نے انہاں پاک اور عظیم دناں وچ تساں عزاداراں دے درمیان میں حقیر دی نوکری لائی اور دو تن دن انشاءاللہ تہاݙی نگری وچ، تہاݙی سرزمین تے علی علی کرݨ حاضر ہوئے ہاں۔ مومن واسطے اس دا سارے توں وݙا فائدہ ہی ہے جو علی آلے نوں علی آلے دی زیارت ہو جاوے۔ حیاتی ہوئی۔ سب سمجھدے ہو مولا علی علیہ السلام دے، مولائے متقیان، امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ الصلوٰۃ والسلام دا حبدار ہوݨا، مولا دی محبت دا ہوݨا، محبت علی ابن ابی طالب علیہ السلام دا دل وچ ہوݨا، اے او گوہر ہے جیڑھا اللہ ہر کسے نوں عطا ہی نہیں کردا۔ لاتعداد دنیا، لاتعداد قبیلے، ارباں انسان، لیکن مولا متقیان دی ولایت اور محبت، اے اس دا فیصلہ ہے۔ تسی کسی دے دل وچ بادشاہ دی محبت پا نہیں سکدے، ظلم اور بربریت نال کڈھ نہیں سکدے۔ کیونکہ یاد رکھے، علی ابن ابی طالب علیہ السلام ہر دل وچ سما نہیں سکدے۔ میں آپ نہیں آکھ رہیا، آپ نہیں آکھ رہیا۔ نبیاں دے سلطان توں لوکاں نے پچھیا ہے، مولا وضاحت فرماؤ، علی افضل ہے یا فرشتہ؟ مولا امیر المومنین علی ابن ابی طالب افضل ہن یا فرشتہ، ملک، ملائک؟ حسنین دے نانا فرمایا، توں علی نال فرشتے دی ڳل کردا ہیں، جس مومن دے دل وچ علی دی محبت ہوسی، فرشتیاں نالوں تاں او افضل ہے، تے علی کیڑھی شان ہے؟ دل وچ ہووے حیدری۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ سبحان اللہ۔ ایک علیحدہ بات ہے کہ جس مقام تے، جس دل وچ محبت امیر المؤمنین ہووے، اس دل دا معیار کی ہوݨا چاہیے؟ اس دل نوں پاک کتنا ہوݨا چاہیے؟ سبحان اللہ۔ اس دل نوں صاف کتنا ہوݨا چاہیے؟ بلکہ کیوں نہ آکھاں، اس دل وچ دنیا دا بت نہیں ہوݨا چاہیدا، جس دل دے کعبے وچ علی وسدا ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ محبت امیر المؤمنین، اگر اس مقام دی، چلو اس بارگاہ دی اگر میں مثال عرض کر دیواں، جس مقام تے مومن آ کے ٻیٹھے، مولائی آ کے ٻیٹھے، سادات نے پہلے اہتمام کیتا، پہلے اس نوں صاف کیتا۔ کوئی بھی اس وچ ایسی چیز جیڑھی مومن نوں تکلیف ݙیوے۔ غور نہیں کیتا۔ بسم اللہ۔ کوئی بھی ایسی چیز جیڑھی مومن نوں تکلیف ݙیوے، تکلیف دا باعث ہووے، اس نوں اس مقام توں دور کیتا ڳیا۔ بے شک۔ اور اس دے بعد پھر تلے قالین وچھایا ڳیا کہ اتھے مومن نے آ کے ٻہݨا ہے۔ سبحان اللہ۔ تے سدا نہیں ٻہݨا۔ واہ، واہ، واہ۔ ہمیشہ نہیں ٻہݨا۔ ہک دن، ہک دن دا کچھ حصہ، چند گھنٹے اس مقام تے آ کے ٻہݨا ہے۔ اتے سائبان لوایا ڳیا۔ کیوں لوایا ڳیا؟ بھئی آݨ والے مومن نوں دھپ نہ لڳے۔ ہاں، سبحان اللہ۔ نظام ہوادار ہئی، لیکن پھر بھی قاسم علی شاہ صاحب انہاں دے پتراں نے ہوا دا انتظام کیتا۔ بسم اللہ، بے شک۔ بھئی چلو جتنے پل کاݨ کوئی آ کے ٻیٹھا ہے، اس نوں گرمی دا احساس نہ ہووے۔ تائید حق ادا کرو تے ہک لفظ پہلا سندھ دی نگری چ آکھݨا چاہنا، یاد رکھے، جتھے مومن آ کے ٻہݨا ہووے، بندہ اس جا نوں اتنا پاک رکھدا ہے، تے جتھے امیر المومنین علی رہݨا ہووے۔ اپݨا زبان ٻولے دی سمجھ آ رہی ہے۔ سبحان اللہ۔ مل کے نعرہ حیدری۔ جس دل دے اندر امیر المومنین علی ابن ابی طالب علیہ الصلوٰۃ والسلام نے رہݨا ہووے۔ میرے بھائیو، بات ذہن وچ رکھݨا، محبت علی ابن ابی طالب علیہ الصلوٰۃ والسلام خدا دی نعمت ہے۔ اس نوں ٹھونسیا نہیں جا سکدا، اس نوں مسلط نہیں کیتا جا سکدا۔ اے ولایت امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ الصلوٰۃ والسلام او پھل ہے جیڑھا توحید دی مرضی نال کھڑدا ہے۔ سبحان اللہ۔ ماشاء اللہ۔ مولا دی محبت، مولا دی ولایت، محبت امیر المؤمنین۔ میرے بادشاہ دا نام آوے، مولا دا اسم تلاوت کیتا جا رہیا ہووے، انسان دا چہرہ گلاب وار کھڑ جاندا ہے۔ ذکر ہو رہیا ہووے امیر المومنین دا، اے ذکر سارے اذکار بلند ہن، لیکن ذکراں وچوں جیڑھا ذکر علی ہے، مولائے متقیان امیر المومنین علیہ الصلوٰۃ والسلام دا ذکر صرف ذکر نہیں، ذکر علی عبادہ۔ ذکر علی عبادہ، حب علی عبادہ، اور والنظر الی وجہ علی ابن ابی طالب عبادہ۔ جس دا چہرہ ویکھݨ عبادت۔ کون سبحان اللہ جیڑھے ٻولے ہو؟ سبحان اللہ۔ بات وݙی ہووے، بات تے زور ہووے تو پھر زور لاݨ دی ضرورت نہیں ہوندی۔ جس دا چہرہ ویکھݨ عبادت۔ یا رسول اللہ، چہرہ تاں او ویکھسن جیڑھے 40 ہجری تک نال رہے۔ 40 ہجری تک نال رہے، مولا چہرہ تاں او ویکھسن، تاں مولا اسیں اگر عبادت کرݨا چاہیے تو فرمایا ذکر علی عبادت۔ ماشاءاللہ، محمد و آل محمد راضی ہوون۔ ذکر علی عبادہ، امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام دا ذکر عبادت ہے۔ تے مولا جے کوئی ملعون اٹھ کے ذکر علی تے پابندی لاݨ دا ارادہ کرے۔ اے تسی خوش نصیب ہو، جتھے دل کرے علم لا لیندے ہو، جتھے دل کرے حسین حسین کر لیندے ہو، جتھے دل کرے علی علی کر لیندے ہو۔ بندے بڑے کشف نال ذکر حسین کرا رہے ہیں دنیا وچ۔ اسی پنجاب، سندھ اور پنجاب دے بالخصوص ہر ڳلی ڳلی وچ جا کے لوکاں ݙیکھدے ہیں کہ کس محبت نال، کس عقیدت نال لوگ ذکر امام حسین علیہ الصلوٰۃ والسلام واسطے جدوجہد کر رہے ہیں، کوشش کر رہے ہیں، سختیاں، مصیبتاں برداشت کر رہے ہیں۔ لیکن یاد رکھے جوانو، اگر کسی زندگی لے لین دا، یعنی جان نال مارݨ دی کسے نوں دھمکی دتی ہے نا، کسے نوں، محب نوں، تو اس کھلے متھے ہسدے منہ نال اس مولا دی محبت وچ اس آوݨ والی مصیبت نوں برداشت کیتا ہے اور انہاں ایہو ہی ڳل کیتی ہے، زندگی بڑی پیاری ہے پر علی نالوں پیاری کوئی نہیں۔ سارے اظہار کرنا مل کے حیدری۔ اے جیڑھی تہاݙے کول محبت ہے ولایت علی ابن ابی طالب علیہ الصلوٰۃ والسلام دی، اے محبت نعمت ہے، اور صرف نعمت نہیں، نعمت عظمیٰ ہے۔ ایک ہور لفظ آکھاں، نعمت کبریٰ ہے۔ واہ، واہ۔ اور جاندے ہو کہ توحید دی بارگاہ دا قاعدہ اور قانون کیا ہے؟ ہر چیز نوں اللہ گوارا کردا ہے، کفران نعمت نوں برداشت نہیں کردا۔ کفران نعمت توں مراد اللہ دی ݙتی ہوئی نعمت نوں انسان ٹھکراوے یا جھٹلاوے، اے توحید نوں گوارا نہیں ہے۔ واہ، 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 واہ۔ اللہ نے کسی نوں نعمت دتی، اس نعمت دے اُتے انسان نے ناشکری کیتی، اس نعمت دا مذاق کیتا یا نعمت نوں ضائع کر دتا، تو احسان فراموش نوں اللہ پسند نہیں کردا۔ اس واسطے میں قرآن حکیم وچوں ایک سورت دا سہارا لیساں۔ قرآن حکیم وچ ایک سورت ہے، سورہ سبأ۔ بے شک۔ بے شک۔ اور سورہ سبأ دے اندر اللہ نے ملک سبأ دے لوکاں دا تذکرہ کیتا۔ قرآن آکھدا ہے، تفسیر آکھدی ہے کہ اللہ ملک سبأ آلیاں تے اتنا راضی ہئی کہ اللہ نے انہاں نوں باغات عطا کیتے، زمیناں عطا کیتیاں، دریاواں دا رخ انہاں دے باغات آلے پاسے موڑ دتا۔ لیکن کردے، ولایت علی نوں ذہن وچ رکھنا، لیکن کردے کیا ہن؟ او لوگ کفران نعمت کرنا شروع ہو ڳئے۔ یعنی اللہ دی عطا کردہ چیز تے بجائے کہ شکر کردے اور شکر کر کے ودھا لیندے، شکر کر کے اضافہ کر لیندے، بجائے کہ اس دے شکر انہاں نہیں کیتا۔ یاد رکھے، اضافہ ہوندا ہی شکر تے۔ ایک خوبصورت جئی حدیث اس مقام تے شکر تے پیش کیتی جاواں۔ حج دا موقع ہے۔ چھٹے امام حضرت امام جعفر الصادق علیہ السلام۔ اللهم صل على محمد وآل محمد۔ مولا دے سامݨے ایک طشت پیا ہے اور طشت دے اندر ڈھیر سارے انگور ہن۔ حج دا موقع، شکر نوں ذہن وچ رکھݨا، اگر مولا متقیان دی ولایت ملی ہے تو شکر کر کے ودھا لیݨا۔ بے شک، بے شک۔ درجات ودھا لیݨا، سیرت، عمل، کردار، سخت، صداقت، شرافت، امانت، دیانت، لاتعداد جو جو شعبات ہن حق دے، جواناں نال عرض کر ݙیاں۔ بزرگ اپݨے گزار ڳئے۔ اے اپݨے دور دے ذاکراں نوں سوہݨا ہے۔ میں جواناں دی خدمت وچ عرض کر رہیا، جیڑھے کوئی فکر لے کے مجلس وچ آندے ہو کہ ولایت امیر المومنین نال کم کی لیݨا ہے اساں؟ کتنا ایک امتیاز ہو سکدا ہے ذکر امیر المومنین اور اس نعمت ولایت نال، لیکن شکر نال، شکر دی بندے نوں سمجھ نہیں۔ بزرگ ذاکر آہدے آہدے نہیں قبراں ٹر ڳئے بھئی اگر منگݨ دا ول آندا ہووے تاں انہاں نوں خالی ولاوݨ دا ݙا نہیں آندا، آہدے ڳئے نا لوگ۔ تو منگݨ دا ول ہی تاں نہیں آیا، جیڑھی مصیبتاں توں جان نہیں پئی چھٹدی۔ شفا لوݨ دا ول نہیں آیا لوکاں نوں۔ ورنہ انہاں دے توں وݙا کوئی دارالشفا ہے؟ بے شک، بے شک۔ انہاں دے توں بڑا، اے اللہ دیاں حجتاں، انہاں دے توں وݙا کوئی داتا ہے؟ نہیں۔ اس دیاں حجتاں جدوں اے عطا کردن تو پھر نسلاں یاد کردیاں ہن بھئی حسین کرم کیتا ہے۔ لیکن اگر شکر نوں اپناؤ گے جوانو، شکر ادا کرو گے، شکر نوں زندگی وچ لے کے آؤ گے، تو پھر کمی نہیں ہوݨا۔ اور یاد رکھے، اللہ نے خود حدیث قدسی چ اپݨے محبوب نوں فرمایا، محمد، جیڑھا مینوں بھل جاندا ہے نا، میں اونوں کدی وی یاد نہیں رکھیا۔ ہائے ہائے۔ او کتھے مریا ہے؟ اے لفظ ہن۔ حدیث قدسی دے لفظ ہن۔ اللہ ارشاد فرما رہے، اے محمد، جیڑھا مینوں بھل جاوے، واہ، واہ، واہ۔ مینوں اس دی کوئی پرواہ نہیں، او کتھے ٹر رہیا ہے، کتھے مر ڳیا ہے، کس بیماری وچ ہے، کس عذاب وچ ہے۔ واہ، واہ۔ حدیث قدسی دے اندر اپݨے محبوب نوں فرمایا کہ میرا محبوب، جس مینوں بھلا ݙتا، میں اس نوں بھلا ݙتا۔ اور فرمایا، جیڑھا مینوں ہک مرتبہ یاد کردا ہے، جیوے، جیوے۔ معیار ہے نا، دین ہے نا، پروٹوکول ہے توحید دی بارگاہ دا بھائی۔ بے شک، بے شک، جیو سئیں۔ اس دی عدالت دا، اس دی بارگاہ دا شکر توحید نوں اتنا پسند ہے، شکر 14 نوں پسند ہے۔ اس دی مثال روایت ثابت کرنا چاہنا۔ سامݨے انگور پئے چھٹے، شہنشاہ دے تے حج دا موقع ہے۔ ہک سائل آیا، منگݨ والا سوالی، سامݨے ہتھ ودھا کے پیا آہدے، جی کجھ عطا کر ݙیو۔ تو امام علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے صحابی نوں آکھیا بھئی مٹھ انگوراں دی چا کے نا اس دی جھولی وچ پا ݙے۔ واہ، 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 واہ۔ اڳوں سائل وی بات سݨیا ہے، ہتھ ٻنھ کے پیا آہدے، جی انگور نہیں چاہیدے، کوئی پیسے کوئی نہیں؟ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ امام علیہ الصلوٰۃ والسلام فرمایا، تیری ضرورت بھوک ہے، پیاس ہے۔ واہ، واہ۔ انگور تینوں عطا کر تو رہے ہاں۔ واہ، واہ۔ آکھدے جی انگور نہیں چاہیدے، پیسے چاہیدے۔ اللہ، واہ، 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 واہ۔ کوئی اس دور دا منگتا ہوݨا ہے میرے خیال تے، جیڑھا اس دور دا۔ واہ، واہ۔ جیو سئیں، جیو۔ انگور نہیں چاہیدے، کوئی رقم ݙے ݙیو، کوئی پیسے عطا کر ݙیو۔ جدوں اس ناشکری کیتی نا، امام علیہ الصلوٰۃ والسلام فرمایا، جا، ہݨ انگور وی کوئی نہیں۔ واہ۔ غور کرے، غور کرے جوانو۔ واہ، واہ۔ جیویں او سائل ٹریا تو امام مصلے تشریف فرما، پچھے ہک ہور سائل آ ڳیا، شکر وکھیا ہے۔ انشاءاللہ انہاں دیواراں چوں وی علی علی دی صدا آ رہی ہے۔ جے کوئی سݨن دی طاقت رکھدا ہووے تاں۔ اے سائل نے سامݨے آ کے آکھیا، جی کجھ عطا کر ݙیو۔ امام علیہ الصلوٰۃ والسلام نے کجھ انگور چا کے اس دی جھولی چ پائے۔ تو اس آکھیا، الحمدللہ۔ صادق فرمایا، جا سارے ہی چا لے۔ مل کے نعرہ حیدری۔ جیو، جیو۔ اللہ تعالیٰ عطا فرمائے۔ حیدری۔ امام علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، شکر توحید دی بارگاہ وچ شکر دا ادا کرنا۔ بسم اللہ۔ امام علیہ الصلوٰۃ والسلام فرمایا، کھجور، انگور اٹھا کے ݙتے تے مولا فرمایا، لے جا۔ او شکر کیتا، اس آکھیا، الحمدللہ۔ واہ، واہ۔ او شکر کیتا اللہ دا۔ امام علیہ السلام فرمائے، سارے ہی چا لے۔ واہ، واہ۔ اس نے سارے انگور جھولی وچ پا کے نا، غور کرنا، بڑی سارے انگور جھولی وچ پا کے نا، اس آکھیا، الحمدللہ۔ صادق امام اپݨے صحابی نے فرمایا، تیری جیب وچ کوئی پیسے ہیں؟ اس آکھیا، مولا زاد راہ والے جیڑھے تساں عطا کیتے ہیں۔ مولا فرمایا، او وی سارے ݙے ݙے۔ کوئی نہ سݨدے پئے کی پیا آہدا، سارے پیسے وی ݙے ݙتے، سارے پیسے تے انگور جھولی چ پا کے پھر سائل آسمان والے پاسے ویکھ کے پیا آہدا، ماشاء اللہ۔ صادق امام علیہ السلام نے اپݨی دستار لہا کے ݙے ݙتی۔ حیدری۔ سائل نے پھر آکھیا، حمد ہے تیری ذات دا۔ ہائے ہائے۔ غور کرو، شکر کتھے ہو رہیا ہے، عطا کتھے ہو رہی ہے؟ امام زمانہ تہاݙی نوکری ڈیوٹی قبول فرماوے۔ الہی آمین۔ پھر آکھیا نا، حمد ہے تیری ذات دا۔ امام علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے سامان وچوں ہک اپݨا پیرہن چایا۔ جیڑھا مقام امام نوں سمجھدا ہے، او وی مولا نے عطا کر ݙتا۔ تے ہݨ سائل دے منہ چوں نکلیا، اے سبط پیغمبر، اے صادق آل محمد، اے امام برحق، تہاݙی بڑی مہربانی۔ صادق آل محمد فرمایا، جلدی کر ڳیا ہیں، توں محشر تئیں شکر ادا کردا رہویں، جعفر صادق عطا کردا۔ بولو سخی سردار قلندر باد۔ بول۔ تو میرے جوانو، شکر ولایت تے شکر کیویں ادا ہوسی؟ نافرمانی نال؟ بجائے شکر کرݨ دے۔ واہ، واہ۔ واہ، صحیح۔ انسان اس نوں ہی بھل ڳیا ہے جسے علی جیسا امام عطا کیتا، اس نوں انسان بھل جاوے۔ جس 14 بے عیب حجتاں عطا کیتیاں۔ واہ، واہ، واہ۔ انتقام لیݨ جلدی نہیں کردا۔ بسم اللہ۔ میں سید الساجدین علیہ الصلوٰۃ والسلام دے صدیق فرمان اڳلے دن سݨیا ہے، اور اس دے بعد میں کسے جا تے ٻیٹھا تے مینوں یاد آیا تو میں ضرور او سݨایا۔ ہݨ او فرمان میرے سامݨے آ ڳئے۔ ہو سکدے کسے جوان دی زندگی پلٹ کے اپݨے شہنشاہ دے قدماں چ آ جاوے۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ۔ اوندا سورج چڑھݨ توں پہلے پہلے اس دی روح کربلا دی زواری کر کے آ جاوے۔ ہاں، ہاں، سبحان اللہ۔ صاحبان عقل واسطے بات ہے، جیڑھے غور کردن، تفکر کردن، تدبر کردن، جیڑھے اپݨے آغاز تے غور کردن اور پھر اپݨے انجام تے غور کردن، او کوئی نہ کوئی شے جوان لے کے جاݨ گے۔ سید سجاد فرمیندن، اے میرے اللہ، توں اپݨی مخلوق تے انج راضی ہیں۔ ہاں، ہاں، ہاں۔ غور کرنا۔ ہاں۔ حدیث صحیفہ سجادیہ جیڑھی دعاواں دا مجموعہ ہے، سید الساجدین علیہ السلام دی دعا دا، کدی اس دی کوئی ہک دعا پڑھ کے ویکھو۔ ہاں، ہاں۔ تاکہ معیار دا پتہ لڳے کہ 14 اپݨے اللہ نال کلام کیویں کردے۔ بسم اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 14 جدوں تہاݙے میرے نال ڳل کردن، اللہ دیاں حجتاں، اے ساݙے معیار مطابق ڳل کردن۔ واہ، واہ۔ جدوں اللہ نال گفتگو کردن تو اس دی شان مطابق کردن۔ واہ بھائی واہ۔ شان دے تسی متلاشی ہو، کی شان ہے یا کوئی لطف ہے جدوں 14 اپݨے اللہ نال ڳل کردن۔ واہ، واہ، واہ۔ تو پھر ضرور صحیفہ سجادیہ دی کوئی دعا پڑھنا۔ سید الساجدین کی فرما رہے ہیں؟ سید الساجدین فرما، الٰہی، اے تیرے بندے، واہ۔ اے تیرے بندے دنیا چ وقت انج گزار رہے ہیں جویں تینوں ڄاݨدے ہی نہیں۔ واہ، واہ، واہ۔ جویں تیری خبر ہی نہیں۔ واہ، واہ، واہ۔ جویں تیرا پتہ ہی نہیں۔ جویں تیرا کوئی واجب حکم ہے ہی نہیں۔ اے تیرے بندے انج وقت گزار رہے ہیں جویں تینوں ڄاݨدے ہی نہیں۔ اڳلے جملے وچ کمال ہی ہو ڳیا ہے۔ ہاں۔ سید الساجدین فرمایا، اور توں اس طرح خاموش ہے جویں سارے تیری اطاعت کر رہے ہیں۔ ہاں۔ سبحان اللہ۔ جزاک اللہ۔ جس دے قبضہ قدرت وچ ہر ذی روح دی روح ہے، ہر انسان دی زندگی جس دے قبضہ قدرت وچ ہے، جس دے ہتھ وچ کل کائنات دیاں ساہواں بند ہن۔ تو بہت بڑی بات ہے۔ سید الساجدین فرمایا کہ لوگ اس طرح زندگی گزارن جویں تیری ذات نوں ڄاݨدے ہی نہیں۔ ہاں۔ اور توں علیٰ کل شیء قدیر ہوݨ دے باوجود اس طرح خاموش ہے کہ جویں سارے تیری اطاعت وچ زندگی گزار رہے۔ قرآن نوں کدی کھولنا، قرآن حکیم وچ اللہ نے جدوں بھی شکوہ کیتا اپݨے بندیاں نال، شکر دا شکوہ کیتا۔ وَإِنَّ الْإِنسَانَ لِرَبِّهِ لَكَنُودٌ، کہ بے شک انسان اپنے رب کا ناشکرا ہے۔ شکر ادا نہیں کردا، اور شکر ہی اللہ نوں پسند ہے۔ شکر اس دی ذات نوں اتنا پسند ہے، کوئی جتنا کردا جائے گا، اتنا اضافہ کردا جائے گا۔ چاہے او درخت ہے، چاہے او حیوان ہے، چاہے او پتھر ہے، چاہے او زمین ہے۔ اجے تہانوں سمجھ نہیں آ رہی، یاد رکھیا ہے، پتھر نے ولایت علی نوں قبول کر کے جدوں شکر کیتا تو اللہ نے فیروزہ بݨا ݙتا۔ اجناس نے، جنس نے جدوں جدوں شکر کیتا، چاول نے ساریاں توں پہلے، غذاواں چوں چاول نے، واہ، واہ، واہ۔ چاول نے ساریاں توں پہلے شکر ادا کیتا ہے ولایت علی تے۔ واہ، سبحان اللہ۔ جیڑھے پہاڑاں نے علی ولی اللہ قبول کر کے شکر ادا کیتا، اللہ سبزے نال سجا ݙتے۔ جیڑھے حیواناں نے علی ولی اللہ دا اقرار کیتا، ولایت، دیکھو شکر دا مقام ہے نا، شکر دا۔ کفران نعمت اللہ نوں پسند نہیں۔ ملک سبا نے کفران نعمت کیتا، اللہ دیاں نعمتاں نوں ٹھکرایا، جھٹلایا۔ تفسیر آہدی ہے، کھاݨا کھا لیندے ہن، جیڑھی روٹی بچ جاندی ہے، او سٹ ݙیندے ہن۔ اور روٹیاں انہاں اتنیاں سٹیاں کہ روٹیاں دا پہاڑ بݨ ڳیا۔ روٹیاں دا پہاڑ بݨیا، علی دے اللہ نوں جلال آیا۔ فرمائے، ملک سبا آلیو، اگر سٹیاں ہوئیاں روٹیاں نہ کھواواں، تے مینوں خدا ہی نہ آکھیا۔ پھر ہویا کی؟ قحط نازل کر ݙتا، دریا خشک ہو ڳئے، باغات سک سڑ ڳئے۔ اور اے حالت ہو ڳئی قحط سالی دی کہ اسے سٹیاں ہوئیاں روٹیاں والے پہاڑ دے کول آئے۔ واہ، واہ، واہ۔ کھاندے وی ہن تے لڑدے وی ہن۔ کوئی آہدا ہے میرے گھر دی پکی ہوئی ہے، کوئی آہدا ہے میرے گھر دی پکی ہوئی ہے۔ ہݨ میں جملہ آکھݨا چاہنا، اس علاقے وچ، اس نگری وچ، باؤ قاسم شاہ، قاسم علی شاہ ہوراں دی اس مجلس وچ، اس انعقاد وچ، جس وچ سادات، غیر سادات، شیعہ سنی موجود ہو، غور کرے تو بہت بڑا لفظ آکھݨا چاہنا۔ اللہ نے امت مصطفیٰ تے ولایت علی نوں نعمت سبا بݨا کے نازل کیتا۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ جنہاں کیتا شکر، انہاں نوں ملیا اضافہ۔ تے جنہاں کیتی ناشکری، چھوڑیا اللہ انہاں نوں وی نہیں۔ جسے آکھیا، اسی ذکر آل محمد نہ کرسائیں، ذکر محمد و آل محمد نہ کرسائیں، ذکر امیر المؤمنین نہ کرسائیں، تو اللہ کرایا۔ دنیا دے اتے مینوں کوئی بندہ وکھا دیو جیڑھا علی ابن ابی طالب دے فضائل، مسلماناں دی بات کر رہے ہیں، کہ امیر المومنین دے فضائل نہ پڑھ رہیا ہووے۔ پڑھ ہر کوئی رہیا ہے، کوئی اردو وچ پڑھ رہیا ہے، کوئی عربی وچ پڑھ رہیا ہے۔ میں ہور آسان کر ݙیواں، مثلاً اگر انسان فضائل نہ بھی پڑھے، مسلمان قرآن تاں پڑھسی۔ میں اشارہ کرݨ لگا، جوانو تائید حق ادا کر ݙیݨا۔ مسلمان آکھیا میں غدیر نہ پڑھساں، اللہ فرمایا میں آیۂ بلغ پڑھیساں۔ یا ایھا الرسول بلغ۔ پڑھیا تو جا رہیا ہے نا۔ بے شک۔ کسے آکھیا میں ولایت نہ پڑھساں، فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وھم راکعون پڑھیساں۔ کسے آکھیا میں مباہلہ نہ پڑھساں، فرمایا میں تیرے توں آیۂ مباہلہ پڑھیساں۔ کسے آکھیا میں جنگ خندق نہ پڑھساں، خالق فرمائے سورہ احزاب پڑھیساں۔ کوئی بالئی ضد کر کے اس آکھیا میں علی علی نہ کرساں، خالق فرمایا میں تیرے توں بسم اللہ پڑھیساں۔ نعرہ حیدری۔ بسم اللہ چ کون ہے؟ علی ابن ابی، انا نقطۃ تحت الباء، جیڑھا بے دے تلے نقطہ۔ علی۔ او میں علی ابن ابی طالب علیہ السلام۔ نعمت ولایت امیر المؤمنین، اس دے پاسبان بݨنا جوان۔ اس نال زندگی وچ، کردار وچ نکھار پیدا کرنا محبت علی نال۔ محب علی ہووے، اور گناہ توں جان نہ چھٹدی پئی ہووے، تو معیار نہیں ہے محب علی دا۔ علی بادشاہ دا محب خدا نوں سجدہ ہی نہیں کردا، تو علی دے شیعہ دی یہ شان نہیں ہے۔ ویسے کوئی صرف مسئلہ نماز ہی نہیں ہے، مولا امیر المومنین نوں شیعہ کجھ کجھ نہیں چاہیدا، سارا شیعہ چاہیدا۔ نماز، روزہ، حج، زکوٰۃ، خمس، جہاد، تولی، تبری، امر بالمعروف، نہی عن المنکر، کامل و اکمل چاہیدا ہے، چونکہ اس گھر نے اس دی قیمت ٻہوں وݙی ادا کیتی ہے۔ صرف اس نماز روزے تے اتنا ہی نہیں ہویا بھئی اعلان حضور نے کر ݙتا ہے تے 14 اعلان کر کے تے آپ سکھ نال کسے مسند تے ٻہہ ڳئے، نہیں۔ اس دین نوں بچاݨ واسطے او وی ٹر پئیاں جیڑھیاں کدی ماں دی قبر تے وی دائیاں دے سہارے بغیر نہ جاندیاں۔ صحیح آکھ ڳئے بزرگ، کسے دا دین تے لڳا کجھ نہیں، اس ویڑھے بچایا کجھ نہیں۔ اس ویڑھے وچ اگر کوئی 6 ماہ دا وی ہئی جیڑھا ٹر نہیں سڳیا، حسین ہتھاں تے چا کے لے ڳئے۔ اس ویڑھے چ اگر کوئی 4 سالاں دی بتول ہے، خدا دی قسم ہے، اس نگری آلیو سمجھ نہیں آندی اس ویڑھے دے دکھاں دی۔ بندہ شروع کتھوں کرے تے مکاوے کتھوں۔ زمانے چ لجپال لبھݨے ہوون تاں وی علی دے دروازے تے آ جاؤ۔ ہݨ زمانے دے لجپال اس ہک دروازے توں مل جاسن۔ زمانے دے مظلوم لبھݨے ہوون، مظلوم جنہاں دے تے ظلم دی انتہا ہو ڳئی ہووے، او وی علی دے دروازے تے آ جاؤ۔ تہانوں ایسے ایسے مظلوم نظر آسن اس دروازے تے۔ انسانیت کدوں دی روݨ لڳی ہے انہاں مظلوماں نوں تے کدوں تک اس روݨا ہے؟ اڳلا لفظ وی آکھݨا چاہنا، اس دنیا وچ بے موسم ضعیف لبھݨے ہوون، بے موسم ٻڈھڑے لبھݨے ہوون، بے وقت ضعیفی جنہاں دے تے آئی، او وی ویڑھا انہاں دا ہکو۔ اس ویڑھے چ نگاہ کرو جوانو، کوئی 17 سالاں دی ضعیفہ، بسم اللہ کرو۔ چہلم دے ایام ہن، میں شاید زیادہ پڑھنا چاہنا۔ کجھ 17 سال، 17 سال تے کجھ مہینے عمر ہئی بنت رسول دی۔ لیکن حسن آہدے، میں آپ ویکھیا زندگی دے آخری ایام وچ میری ماں عصا دی ٹیک تے ٹردی ہئی۔ بنت رسول دے غم تے ہائے کیتی نے، انشاءاللہ اپݨے غم وچ ہائے نہ کرو۔ کائنات وچ بے موسم ضعیف، کوئی 17 سالاں دی ضعیفہ، کوئی 7 سالاں دی ضعیفہ۔ 7 سالاں دی ضعیفہ کون ہے؟ حسین بادشاہ دی دھی، جس نوں مظلوم وطن تے چھوڑ کے ڳئے ہن، جیڑھی اکبر دا راہ ویہدی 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 تڑپ تڑپ کے مر ڳئی۔ میں کسے مقام تے جملہ پڑھیا، میں کہیا حسین بادشاہ دیاں دھیاں بے موسمیاں ضعیف ہو ڳئیاں، ہک 7 سالاں دی ضعیفہ، ہک 4 سالاں دی ضعیفہ۔ جواب بڑا ݙکھا ہئی۔ مومن کھڑا ہویا، اس آکھیا، وسیم عباس، مظلوم کربلا دا مصائب خوان ذاکر ہے، اے بے موسمیاں ضعیف ہو کیویں ڳئیاں؟ 7 سال عمر نہیں ہے کوئی ضعیفی دی، تے 4 سال سن نہیں ہے ضعیفی دا، بے موسمیاں ٻڈھڑیاں ہو کیویں ڳئیاں؟ میں صدقے ہو جاواں، میں آکھیا، آپ انصاف کر لو، ہک پیو نوں 28 رجب ٹردا ݙٹھا تے ٻڈھڑی ہو ڳئی۔ ݙوئی کربلا وچ ست قدماں تے کسدا ݙٹھا تے ضعیف ہو ڳئی۔ مرحبا، مرحبا۔ شرما کے نہ روئے۔ جی، میں لکھ واری آکھدا، تسی روندے نہ تھکدے، میں پڑھدا نہیں تھکدا۔ مکاݨ ݙیݨی ہے تہانوں، ہک ویݨ کرنا ہے۔ عبادت قبول ہووے انشاءاللہ تہاݙی، اور بے شک قبول ہے، پہلے قبول ہوندی ہے، پھر اے پوری وسدی ہے۔ اللہ دے جہان وچ کوئی انج نہیں اجڑیا جیویں مسلماناں ہس ہس کے علی دیاں دھیاں نوں اجاڑیا۔ میں صدقے ہو جاواں۔ میں کی غربت پڑھاں، خدا دی قسم، گھر نال عیسائی نہیں لڑے، اس گھر نال یہودی نہیں لڑے، اپݨی مارے ہیں، کلمہ پڑھ کے مارے ہیں۔ میں ایک روایت پڑھدا ہاں، انشاءاللہ تسی برداشت کر لو۔ عمر ابن سعد لعنتی کربلا وچ جدوں پہلا تیر حسین نوں ماریا نا، تے فوج ول منہ کر کے آہدا، گواہ رہوے آئے، حسین نوں تیر میں کلمہ پڑھ کے ماریا ہے۔ واہ بھائی واہ۔ اللہ۔ اذاناں نہیں ہوئیاں کربلا وچ۔ لوکاں آکھیا نہیں حسین نوں جلدی مارو، ساݙا جمعہ قضا پیا ہوندا ہے۔ میں صدقے ہو جاواں جوانو، دھی دشمن دی وی ہووے تاں دھی دھی ہوندی ہے۔ دھی کافر دی وی ہووے، درس آل محمد دے مطابق دھی دھی ہوندی ہے۔ اسے علاقے دی دھی ہووے، کسے دوئے شہر وچ پرنی ہووے، کسے غیر ملک وچ راہندی ہووے، مثال دے طور تے عرض کر رہا، دھیاں نوں پیکے شہر نہیں بھلدے۔ نہ آوے اس علاقے وچ، 10، 15 سال نہ آوے، 10، 15 سالاں بعد وی جو آ جاوے نا، بھلا او ہائے کرݨ آلیو، رووݨا ہوندا ہی معرفت دا ہے، مضموناں توں تھوڑی رویا جاندا ہے۔ روݨ کاݨ تاں لفظ ہی بڑے ہوندے، بندہ ہکو لفظ آکھے، ہائے بازار تے ہائے زینب۔ اوئے میں صدقے ہوں، بندہ ہکو لفظ آکھے، ہائے عباس تے ہائے چپ۔ بندہ ہکو لفظ آکھے، ہائے رباب تے ہائے دھپ۔ رووݨ تے کوئی دیر لڳدی ہوئے، میں صدقے ہو جاواں۔ لیکن جدوں جتنے عرصے بعد وی آسی، ہو سکدا ہے پورے راہ او دھیاں نوں نہ جگاوے، لیکن جدوں آخری موڑ تے پہنچسی، اس ویلے ہو سکدا ہے دھیاں جگا کے آکھے، جاڳو، تہاݙے مامیاں دے شہر آ ڳئے۔ جیندی ہائے نکلی ہے، میرا تہاݙے تے سوال ہے۔ پورے راہ نس جگایا، ہݨ کیوں جگایا؟ رضوان شاہ جی، انشاءاللہ اپݨے غم وچ نہ رووو، روندا ہو جیندا کوئی نقصان ہووے۔ او آکھیسی میں نشانی لائی ہوئی ہے، جدوں علم نظر آوݨ لڳ جان، اے میرا پیکا شہر ہے، ہے کوئی ماتم کرݨ آلا، 1.75 سال بعد زینب وطن تے ول آئی۔ واہ بھائی واہ، رو رو کے پئی آہدی ہے، سجاد کیڑھا شہر آ ڳئے۔ بڑے درد آلے عزادار ہو، شالا اپݨے غم وچ ہائے نہ کرو۔ رت رو کے امام پئے آہدن، ہے اماں، اپݨے پیکے شہر دی سراپ نہیں رہی۔ رو رو کے پئی آہدی، وے عابد، مدینہ آ ڳیا ہے۔ رو رو کے پئی آہدی ہے، شالا میں مر ڳئی ہوواں، میں بھراواں دے نال ٹری آواں، اڄ ویر مرا کے ولا۔ کوئی اس بھیݨ دے جگر توں پچھے، کوئی اس اجڑی ہمشیر توں پچھے، جیڑھی بھراواں نال ڳئی ہووے۔ شالا اپݨے دعا دے کے جا رہے ہیں۔ ہمیشہ آباد رہو، مالک تہاݙی والدہ مرحومہ دے درجات بلند فرماوے۔ حاضرین دے جو جو مرحومین ہن، مولا درجات بلند فرماوے۔ جھوک فنا ہے، ناں رہ جاݨے حسین دا۔ کئی آئے، کئی روندے ٹر ڳئے شام۔ او میں دارین قربان کرساں، اے آنسو تیری قبر اچ چراغ بݨ جاسی۔ میں علماء دے منہ سݨے، جیڑھا وی حسین مظلوم دی غربت تے روندا ہے، جݙاں قبر اچ پہلی رات آسی، حسین او پوشاک پا کے آسی، جیڑھی آخری ویری بھیݨ توں منگ۔ فرشتے نے آکھیسی، کجھ نہ آکھیا ہے، میریاں دھیاں نوں روندا۔ مرحبا، حسین فرمیسن، کلا ناہی روندا، جیڑھی ٹر ناہی سڳدی، او چا کے مجلس جا۔ اور میں صدقے ہو جاواں، بڑی روحانیت، بڑی مقبولیت۔ اور میں جدوں دا اے سلسلہ سفر دا شروع ہویا، میں سطراں نہیں پڑھیا، کیونکہ ہݨ چہلم قریب ہے، تے ہݨ سطراں پڑھنا چاہنا۔ بڑی دفعہ مومناں نے آکھیا بھی سہی، لیکن میں پڑھنا چاہنا، تہانوں مکاݨ دینا چاہنا جوانو۔ سید الساجدین نے محمل کھڑے کیتے، محملاں دی تعداد ݙساں تاکہ شیعہ جواناں دی ہائے نکل جاوے، جیڑھے 28 رجب دی تعداد نوں ڄاݨدے نا۔ واہ بھائی واہ، انہاں دی ہائے نکل جاندی ہے۔ ترے محمل لے کے سجا۔ ہائے میں صدقے ہو جاواں۔ ترے محمل صرف۔ جداں ٹرے ہن، جداں ٹرے ہن، 56 محملاں تے۔ صرف علی بادشاہ دیاں نوہاں، دھیاں۔ ݙوہتریاں، پوتریاں، کنیزاں۔ میݙا سارے مجمع تے سوال ہے، او 53 محمل کدے ٹر ڳئے؟ اللہ تہاݙی ہائے قبول فرماوے، انہاں محملاں نوں شام دے سفر کھا ڳئے، بازار کھا ڳئے، دربار کھا ڳئے۔ ترے محمل، ترے محمل۔ بشیر ابن جذلم ابن میسرہ ابن کنیرہ مہاری مدینے دے ٻاہروں آ کے محمل کھڑے کیتے۔ اے بشیر مہاری منگ کے لے آئے سید سجاد۔ جدوں مطالبات لکھے، نال لکھے کہ بشیر مہاری چاہیدا ہے۔ اور فرمایا عالیہ سئیݨ آئی، سجاد، بشیر مہاری چاہیدا ہے۔ ویکھیں مکاݨی کیݙے پیارے ہن علی دیاں دھیاں۔ رو رو کے پئے آہدن، ہے اماں ایݙی اجڑ ڳئی ہیں، شامیاں دے نام ہی یاد ہو ڳئے۔ مرحبا۔ رو کے پئی آہدی ہے، غیور دا ناں ہے۔ او میرا امام ٻچڑا، کیڑھا راز ہے جیڑھا تیرے راز وچ نہیں؟ میں دعا کردی ہاں بشیر دے حق وچ۔ ہے اماں، اوندی وجہ خون رنا ہے سجاد، جدوں ماں ݙسیا، جداں کمینے دے دربار وچ تیری ماں دی پہلی پیشی آ۔ اے بشیر پاݨی دا چھڑکا ودا کردا ہئی، جدوں میرے کولوں گزردا ہئی، چھڑکا دے بہانے لوکاں پچھا وی ہٹیندا ہئی۔ بھلا ہائے کرݨ آلے، ہک واری آکھ بھلا ہووی بشیر۔ تڑپ تڑپ کے آہدا، بھرا دے رلے کربلا۔ تیری جتی شام لائی ہویا، کجا شرابی دا دربار، کجا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اللہ اپݨے غم میں جائے۔ الحمدللہ۔ سݨدے آؤ تے روندے آؤ۔ مدینے دے ٻاہروں جمعے دا روز آئی، اذان چکی آئی، لوگ دکاناں بند ہن، بازار بند ہن، کوئی مسجد نبوی والے پاسے جا رہے ہن۔ پاک سئیݨ عالیہ فرمایا، بشیر، سیاہ علم بلند کر، مدینے وچ جا تے اعلان کر۔ اعلان سݨاواں سئیݨ کی فرمایا؟ بشیر جا کے اعلان کر، لوگاؤ، زینب بھرا مرا کے ول۔ مرحبا، سارے ہی رو پئے ہو، شالا اپݨے غم وچ ہائے نہ کرو۔ انہاں دناں تے ذاکراں دے پڑھݨ دی بھی لوڑ نہیں۔ اوئے میں دارین، تسی خوش نصیب ہو، تسی 40 دن بعد چہلم منا رہے ہو۔ جس دا میں مصائب پہ پڑھدا، پورے سال بعد بھرا دا چہلم مناوے۔ نہ کسے جنازے تے روݨ ݙتا، نہ کسے دفن تے روݨ ݙتا، نہ بھیݨ کفن ݙتا۔ جنہاں روݨا ہا، او رسیاں پا کے شام ٹر ڳئیاں۔ سال دے امن نبھا کے، ہائے ہائے۔ امن، اے امن ہووݨا، تسی مٹیاں تے ٻہہ کے نہ رووا۔ مدینے دے ٻاہروں آ کے محمل کھڑے کیتے، میں صدقے ہو جاواں۔ بشیر نوں فرمایا، جا اعلان کر، علی دیاں دھیاں ول آئین۔ بشیر کجھ قدم چائن، دامن وچ ہتھ آئے، مڑ کے ویکھے تے محمد باقر ہے، تڑپ کے پئے آہدن، بابا بلا رہے ہیں۔ بشیر آہدے، میں پچھاں مڑیاں تے ویکھے سجاد دی رت تیز ہوئی ہوئی ہے۔ اوئے میں صدقے ہوواں تے رو رو کے پئے آہدن، بشیر جیڑھی ڳل پچھݨی جواب ݙے چھوڑی، تے جے کوئی اکبر دی موت دا پچھ لوی نا، اکبر دی موت نہ ݙسیں۔ فرمایا، مولا ایندی وجہ؟ فرمایا، او جیندی ودی ہے جو اکبر دے سہریاں تے ساہ۔ مرحبا، مرحبا، مت زہرا مر نہ جاوے۔ سجاد دی او بھیݨ بچ ڳئی ہے۔ میری مرضی ہے، میں صغریٰ دے ڳل وچ ٻاہیں پا کے بابے دی مکاݨ ݙیواں۔ بشیر آہدے، میں علم چایا ہویا، پیر زخمی، سفراں دی گرد و غبار بدن تے۔ آہدے جیویں میں مدینے وچ داخل ہویا، کیونکہ یاد رکھیا ہے، جیڑھا بھی اجنبی مدینے وچ آ رہیا ہے، اس دے آوݨ تے پورے مدینے دے لوگ جو ویکھدے ہن، او قریب آ جاندے ہن اور پچھدے ہن، متاں کوئی خبر آئی ہووے حسین مظلوم دی۔ کیونکہ یاد رکھے جوانو، تاریخ آہدی ہے کہ شہادت امام حسین علیہ السلام دی خبر 12 یا 14 محرم نوں کربلا توں مدینے پہنچ ڳئی ہے۔ 10 نوں حسین اٹھے، 12 یا 14۔ ہݨ سوال کرو کیویں؟ سائیں جعفر الزمان سرکار، انہاں نے لکھیا، 28 رجب جدوں علی دیاں دھیاں دے محمل ٹرے ہن نا، نال او کبوتر وی پرواز کر ڳئے جیڑھے روضہ رسول دے بارے۔ تے محمل سفر وچ کبوتر سفر اچ، محمل مکے، پرندے مکہ، محمل کربلا، پرندے کربلا۔ اور 10 محرم تک اے کربلا ہی رہے۔ اور جدوں 10 محرم نوں حسین مظلوم بھڄدے گھوڑے توں لتھے نا، آپ اندازہ کرو جوانو، اکبر لتھا ہے، پرندے ویہدے رہے۔ واہ بھائی واہ، کجھ مردے رہے تڑپ تڑپ کے، عباس لتھا ہے، ویہدے رہے۔ اس ویلے اکثر پرندے مر ڳئے ہن جدوں حر بن اصغر نوں تیر ماریا۔ جدوں امام حسین علیہ الصلوٰۃ والسلام زین توں لتھے تو انہاں نے جا کے فرات وچ اپݨے پر تر کیتے اور پھر مظلوم کربلا دے اُتے آ کے پراں دی چھاں بݨائی۔ امام او ہوندا ہے جیڑھا ہر کہیں دی ٻولی نوں سݨے تے سمجھے۔ اے پرندے اپݨی زبان وچ پئے آہدن، مولا بھرا تیرے مارے ڳئے، ٻچڑے تیرے مارے ڳئے۔ او تیرا قاتل شمر خنجر چا کے ٹر پیا ہے۔ اے مولا ساݙے کن کی حکم ہے؟ قتل دے بعد تیری لاش تے رہݨا یا تیریاں بھیݨاں نال شام جاݨا ہے؟ بھلا او جیندی ہائے نکلی ہے، تڑپ کے حسین فرمایا، نہ میری لاش تے رہݨا ہے، نہ تساں شام جاݨا ہے۔ مولا ساݙے ذمے کوئی کم؟ فرمایا، میری ہک دھی صغریٰ وطن تے رہ ڳئی۔ فرمایا، جدوں ضرباں چل جاون، خون اپݨے پراں تے مس کرے آئے، پراں تے مس کر کے مدینے چلے آئے، میری دھی نوں میری موت دی خبر ݙیوے آئے۔ ہائے کر کے رووݨ آلیا، قیامت دا منظر آ، چل ڳئی ضرباں۔ کجھ پکھی اتھے مر ڳئے، جیڑھے بچ ڳئے، انہاں اپݨے پراں تے مظلوم دا خون مس کیتا اور پرواز شروع کیتی۔ دن رات دا سفر کردے 12 یا 14 محرم مدینے اس دیوار تے آ کے ٻیٹھے ہن۔ ہائے تے نکل ڳئے ساریاں دی۔ جس دیوار دے ہیٹھ 7 سالاں دی ضعیفہ دھی تڑپ کے اٹھی ہے، ام البنین دا موڈھا ہلا کے آہدی ہے، دادی جاڳ، میرا بابا ول آیا ہے۔ اوئے میں صدقے ہو جاواں، دادی جاڳ، میرا بابا ول آیا ہے۔ اور پھر سیݨ ام سلمہ سلام اللہ علیہا نے جدوں مٹی جیڑھی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ݙتی ہے، جدوں ویکھی تو اس دا رنگ وی خون بݨ ڳیا۔ پھر صف ماتم وچھ ڳئی۔ آل رسول نوں یقین ہو ڳیا کہ حسین کربلا مارے ڳئے، لیکن مدینے والے جیڑھے لوگ ہن، انہاں دی حالت کوئی زیادہ پتہ نہیں، خبر سچ ہے۔ خیر ہووے شالا، جیویں بشیر آئے نا بازار وچ، لوگ دوڑے۔ بشیر بلند آواز کر کے آکھیا، لوگو، مدینے دے سردار ول آئے۔ سرداراں دا نام آیا ہے، لوگ گھراں چوں دوڑن، جوان دوڑن، لوگاں مسجد نبوی چھوڑی اے۔ سارے توں پہلے جوان پہنچن تے جیڑھا انہاں سوال کیتا ہے نا، شیعہ دی ہائے نکل جاݨی ہے، دوئے بندے دا اپݨا نصیب ہے۔ سامݨے آ کے پئے آہدن، اعلان کرݨ والا، علماں والا عباس ول آئے۔ اوئے میں صدقے ہو جاواں۔ اس دے بعد چھوٹے بچے آئے، غازی عباس ول آئے۔ رووݨ والے وت یکدم چٹیاں داڑھیاں والے بزرگ، انہاں آکھیا عباس ول آئے۔ بشیر آہدے جے ڳل ہوندی پئی آ یا ہک سڑیا ہویا دروازہ کھلیا۔ سڑیا ہویا دروازہ کھلیا، او میں صدقے ہو جاواں۔ وچوں ہک بچہ ٻاہر نکلیا، ہکل مار کے پیا آہدے، اعلان کرݨ والا، ذرا دروازے تے کھڑ۔ میری دادی تیرے نال کوئی ڳل کرنی ہے۔ سمجھ ڳئے ہو کہ کون ہے اندروں، پردے دے اندروں؟ غازی عباس دی ماں ہے۔ رو کے پئی آہدی ہے، بشیر اعلان جو کیتا ہے، عباس ول آیا ہے۔ بشیر آہدے، میں پچھ سڳدا تسی کون ہو؟ فرمایا، میں غازی دی ماں ام البنین ہاں۔ دیوار تے متھا مار کے پیا آہدے، عجیب بات ہے، بچے عباس دا پچھدن، جوان عباس دا پچھدن، بزرگ عباس دا پچھدن۔ تسی ماں ہائے، تساں وی عباس دا پچھیا۔ تڑپ کے پئی آہدی ہے، مویاں نوں نہ مار، عباس ہئی مار۔ عباس ول آیا ہے تاں وت بازار وی جھوٹ ہے، دربار وی جھوٹ ہے، تے جے غازی نہیں آیا، وت نروار وی سچ ہے۔ بسم اللہ کرا۔ ہکل ماری ہے بشیر، سیݨ پرچاوݨی ہووی، عباس ماریا ڳیا ہے۔ تڑپ کے میری سیݨ آکھیا، ماں عرب وچوں کیڑھا پتر ڄایا ہے جس میرے عباس تے حملہ کیتا ہے؟ اچھا، میں نہیں ݙس، پہلے حسین لتھا یا عباس؟ ہائے تیری رحمت۔ غازی سرکار دی ماں ہئی۔ بشیر آہدے، سیݨ نہیں، پہلے عباس لتھا۔ پیا آہدے، الحمدللہ۔ ہݨ میں ݙس، میرے غازی نوں مارݨ والے کتنے آئے؟ جس دے گھر تے غازی سرکار دا علم ہے، سئیں ناہی لہندا۔ جدوں لتھا ہئی تاں وار کیڑھی شے دا، ماتم دی صدا آ ڳئی ہے مجلس وچ، وار کیڑھی شے دا ہویا؟ ہیٹھاں منہ کر کے تے منہ تے پٹ کے پیا آہدا، سئیݨ گرز دا وار ہویا۔ تڑپ کے پئی آہدی ہے، جدوں گرز دا وار ہویا، غازی ہتھاں نال ڈکیا نہیں۔ بشیر ماتم کر کے پیا آہدا ہے، جدوں گرز لڳا، غازی دے بازو قلم ہو ڳئے۔ مرحبا، مرحبا۔ تھوڑا تیرا دل ہور نرم ہووے۔ جیویں میں گناہگار مصائب پڑھݨ دا عادی ہاں، اس نہج دے قریب قریب بھی آ جاؤ تاں میں ویݨ شروع کر ݙیساں۔ روندا او جیندا کئی نقصان ہووے۔ بشیر نے اعلان کیتا، کہرام مچیا، ہر کہیں سݨیا۔ کجھ بندے خلقی مظلوم کربلا دے روݨ کاݨ ہوئے ہوندے۔ کجھ بندے خلقی مظلوم دے، ہر اکھ رو رہی ہے یا روݨ دی کوشش کر رہی، کوشش کرݨی چاہیدی ہے، ہنج سئیݨ عطا کرسی۔ خبر پہنچی 7 سالاں دی ضعیفہ کول۔ تڑپ کے اٹھی ہے، سارے توں پہلے تالا آ کے کھولے بابے حسین دے دروازے۔ بھلا او ہائے کرݨ آلے، ہک مسند صاف کر کے پئی آہدی، ایتھے میرا بابا شبیر ٻہسی۔ تے میں صدقے ہو جاواں، وت ہک نال کرسی لائی اس، بھلا او ہائے کرݨ آلیا۔ ہک کرسی رکھی اس، رو کے پئی آہدی، ایتھے میرا علم آلا چاچا عباس ٻہسی۔ کوئی بے اولاد ہے تاں جھولی پھیلا لوے۔ پھر علی اصغر دے پیکے دیاں ڈوراں چا کے پائیاں، ڈوراں ڈھے پئین، وت چائیاں، وت ڈھٹھیاں۔ تقدیر دا آواز ہے، ڈوراں نہ پا، بھرا کربلا ترے پلے تیر نال مارے۔ مدینے چوں ہک قافلہ جس وچ لا تعداد عورتاں، ویݨ کریے ماتم پڑھیے، لا تعداد عورتاں جس قافلے وچ۔ پردے دا اعلیٰ انتظام، پردے دے اندر دو عزت مآب مستوراں، ہک حضرت عباس دی ماں، ہک حضرت علی اکبر دی بھیݨ۔ اللہ۔ لیکن فرق ہے جوانو، جیڑھی ٻڈھڑی ہئی، او آپ پئی ٹردی ہئی۔ جیڑھی 7 سالاں دی ہئی، ہائے ہائے، او سوٹیاں دی ٹیک تے پئی ٹردی ہئی۔ اڳے ہن ترے جوان، عبداللہ ابن جعفر، محمد حنفی ابن علی، عبیداللہ ابن عباس، ترے جوان گھوڑیاں تے سوار ہن۔ ہزاراں دی تعداد وچ مستوراں، درمیان وچ ݙو عزت مآب مستوراں۔ ہک قدم بیبیاں چیندیاں، درود دی بارش لہندی ہئی۔ بازار بند، دربار بند، میں تاں قسمت چنڳی۔ ہک قدم چاوݨ ہا تاں درود دی بارش لہندی آ، جݙاں علی دی دھی بازار وچ قدم چاوے ہا تاں پتھراں دی بارش لہندی۔ مدینے دے ٻاہروں رستے تے آئے نا، اس جملے کاݨ میں تھوڑا زحمت ݙے آئے۔ پئی محمد حنفیہ دی نگاہ، رستے دے اُتے کجھ نظر آیا۔ کون ہے؟ سید سجاد۔ جلدی دے نال سید سجاد اٹھے، ماں پچھیا، ہے سجاد، میرے توں پہلے ملدا ہے؟ رو کے پیا آہدے، اماں، او سامݨے میرا چاچا محمد حنفی آ ڳئے۔ میری مرضی ہے، جتنا میں ٹر سڳدا اتنا ٹر کے چاچے دا استقبال۔ اللہ جو بے نیاز ہے، جیڑھے ویلے چاچا ڳل اچ ٻاہیں پیسی نا، ہو سڳدا ہے اکبر دی ماء دا سیہ گھٹدا ہووے۔ جݙاں دا میرا بابا، اٹھ چاچے کربلا مارے ڳئے، او سامݨے میرے دادے علی دی تصویر آ رہی۔ سجاد رستے تے آ کے ٻیٹھے۔ محمد حنفی ہکل ماری ہے، فرمایا، صغریٰ، قدم روک۔ رو کے پئی آہدی، چاچا، ہک پل وی صدی دے برابر محسوس پیا ہوندا ہے۔ فرمیندن، او رستے دے اُتے کوئی اجنبی۔ اللہ تہاݙے سارے دا اجر عظیم عطا فرماوے۔ اڄ جمعے دا روز ہے، بسم اللہ کراں، ہو سڳدا ہے کوئی روضہ رسول دی زیارت واسطے زوار آیا ہووے۔ میں اس نوں راہ توں ہٹاواں، تسی لہٰذا انتظار کرو۔ محمد حنفیہ نے گھوڑا ٹورݨ دا ارادہ کیتا تے سیݨ صغریٰ نے نہ پردہ ہٹایا تے سامݨے ویکھیا تے بھرا دی کنڈ نظر آئی ہے۔ میں آہدا رہندا، بھیݨ جیݙی وی ٻڈھڑی ہو جاوے، بھرا دی کنڈ تاں نہیں نا بھلدی۔ جیویں جو نظر پئی ہے نا تے سوٹیاں ڈھے پئی ہن۔ پہلی ویری ہتھ بنھ کے پئی آہدی، چاچا، اے جیڑھا رستے تے ٻیٹھے نا، اے نٹھیا ہے سہی، پر اے مریا ہے نہیں۔ اور میں صدقے ہوواں، رو کے فرمیندن، کیوں صغریٰ اجنبی دی سفارش؟ تڑپ کے پئی آہدی، پتہ نہیں، کنڈ ولوں ویکھاں تاں بھرا سجاد۔ اگر اس دی رنگ گلابی ہے، اے میرا سجاد نہیں ہو سکدا۔ محمد حنفیہ نے گھوڑا دوڑایا، سید سجاد دے پچھوں آ کے گھوڑا گزریا ہے۔ سید سجاد دی حالت کیڑھی ہے؟ مٹی دا مصلیٰ، زخمی ہتھ۔ اللہ۔ اے سید سجاد۔ واضح ہے سید سجاد دا۔ محمد حنفیہ دی پئی ہے گردن تے نگاہ۔ تڑپ کے پیا تے لڳدا ہے کسے بڑے ہی مارے ہیں۔ اوئے میں صدقے ہو جاواں۔ ذہن وچ رکھیا، جیڑھا آیا ہے او چاچا ہے، جیڑھا مٹی تے رت روندا پئے او بھتریجا ہے، او سجاد ہے۔ پتہ تین ہو سکدا ہے کہ مسافر ہے، مصیبت دا ماریا مدینے آیا۔ چلو میں سلام تاں کراں، اے جواب ݙیوے۔ پچھاں تاں سہی، اتنا ظلم اس تے کہیں کیتا۔ مت غور نال ویکھے نے تے پیر وی زخمی، ہتھ وی زخمی۔ اوئے میں صدقے ہو جاواں، جیڑھا سلام کیتا سنا، اے کھا ڳئے قوم شیعہ نوں۔ ذہن وچ رکھیا ہے، سکا چاچا ہے، سکے بھتریجے نوں سلام کیویں کیتا سی۔ اے وال نظر آئے داڑھی دے سید سجاد، اے وال، اے وال سفید۔ طوق جیڑھا پوایا نے نا سید سجاد نے، او طوق ایݙا ظلم دا طوق ہئی۔ اے وال سفید، 27 سال عمر ہے، وال سفید ہو ڳئے۔ چٹیاں والاں تے پئی ہے محمد حنفیہ دی نگاہ، دوویں ہتھ متھے تے رکھ کے پیا آہدن، السلام علیک یا ایھا الضعیف۔ واہ واہ واہ۔ ٻڈھڑا میرا سلام ہووی۔ جوانو، تڑپ ڄاݨا ہے سارے مجمع اڳلے جملے تے۔ رت ودھ پئی ہے تے سر چا کے آہدے، جوان چاچا میرا وی سلام ہووی۔ جزاک اللہ، جزاک اللہ۔ شالا کوئی غم وچ ہائے نہ کرو۔ محمد حنفیہ غور نال ویکھ کے پیا آہدن، مسافر، تیری چٹی داڑھی ہے، سفید ریش ہے۔ میں چاچا سݙینا ہے۔ سید آہدے بے موسمی ہوئی ہے۔ سید سجاد سر چائے تاں اکھاں چ خون آئی۔ محمد حنفیہ توں واڳ چھٹ ڳئی۔ پیا آہدن کسے اتنا مارے، رت ودا رونے۔ کوئی علاج کراویا۔ اس جملے تے امام بارگاہ ہلدے ویکھن جوانو، تیرا دل ضرور ہل جاسی۔ کوئی علاج کراویا۔ سجاد فرمیندن، جیں علاج کرواوݨے آئے نو بازو کٹا کے کربلا۔ اوئے میں صدقے ہو جاواں، میں بسم اللہ، بڑی منظور مجلس ہے، بڑی منظور مجلس ہے۔ فرمایا جس علاج کرواوݨے آئے، فرمایا توں کوئی راز بھریاں ڳلاں کردا ہے۔ مسافر، میں تیرے نال ڈھیر ساریاں ڳلاں کرݨا چاہنا، راہ چھوڑ ݙے۔ سید سجاد فرمیندن، غریب نوں کیوں اٹھیندا ہے؟ آہدے نہ اٹھاواں ہا، میری مجبوری ہے۔ مجبوری دا نام ہے۔ سید سجاد فرمیندن، علی دا پتر تے مجبوری۔ اوئے میں صدقے ہو جاواں، وت اپݨے آپ نوں پیا آہدن، ہا اکثر علی دے پتراں نوں مجبوریاں کھا ویندیاں۔ محمد حنفیہ تڑپ کے پیا آہدن، توں علی دا کوئی ہور پتر وی مجبور ویکھے؟ سجاد خون روک کے آہدن، ہا، ہک ویکھے جیڑھا 9 لکھ دے سامݨے ہتھ ملدا پئے۔ بھلا وہائے کرݨ آلیا، محمد حنفیہ ٹھڈا ساہ بھر کے پیا آہدا ہے، شالا او عباس نہ ہووے۔ میں صدقہ ہو جاواں، میں صدقے ہو جاواں، بھلا ہائے کریے میں جی کو محمد اللہ۔ محمد حنفیہ آہدن، مسافر تیری منت کرداں، راہ چھوڑ۔ سید سجاد فرمیندن، نہ اٹھا، بڑی مدت دے بعد۔ ہائے ہائے۔ اڄ اپݨی مرضی نال میں کسے جا تے ٻیٹھاں۔ محمد حنفیہ آہدے، میری مجبوری ہے۔ سجاد آہدن، کیڑھی مجبوری؟ محمد آہدا ہے، کلھا نہیں، میرے نال سجاد دی بھیݨ۔ واہ بھائی واہ، بڑی بڑی مقبول مجلس ہے۔ کدی تو محمد آہدے، کلھا نہیں، میرے نال سجاد سخی دی بھیݨ۔ اڳلی بھیݨ تے تڑپ جاؤ گے، ماتمی ماتم کر لیسی۔ میں وی کلھا نہیں، میرے نال عباس دی بھیݨ۔ کسے غم وچ نہ روویں۔ آواز آندا، میں وی کلھا نہیں، میرے نال عباس دی بھیݨ۔ ہائے کرݨ آلیا، محمد حنفی آہدے، مسافرا، ہوسی کسے عباس دی بھیݨ تیرے نال، پر جیڑھی سجاد دی بھیݨ اے، او اے جیں کھلووݨ دی عادت کوئی نہیں۔ راہ چھوڑ، متاں تھک پئی ہووے۔ سجاد آہدے، نہ روا، کھلوتی تاں زینب۔ ہائے کری بھائی۔ سید آہدے، ارمان 45 گھنٹے دا نرمان۔ جیڑھی آہدی ہئی عباس بھیݨ رل ڳئی ہے۔ مرحبا، مرحبا، کردا تیاری، کردا تیاری، ماتم ہو جاسی۔ بھرا، بھیݨاں رل ڳئیاں نی۔ ہائے کر کے رووݨ آلیا، تڑپ کے پیا آہدے، مسافرا، میرا دل نہیں کردا تیرے نال سخت کلامی کراں۔ اگر تیری جگہ تے کئی ہور ہووے ہا، میں علی دا پتر بݨ کے اٹھاواں ہا۔ ہائے کر کے رووݨ آلیا، سجاد آہدے، ٹھہر جا چاچا، متاں ارمان نہ رہ جاوے۔ ماتمی نال میری ڳل ہے، سید آہدے، باقر لال جلدی آ، میری کنڈ توں قمیض ہٹا۔ ہائے کرݨ آلیا، جیڑھے ویلے باقر قمیض ہٹایا، ٻیا گھوڑے توں جھڑیا۔ سجاد موڈھے چم کے آہدے، چھوڑاوݨ والا کوئی نہ۔ بسم اللہ، بسم اللہ، چہلم دی مجلس ہے۔ شامل ہوݨا۔ سید آہدے، نہ روا، مارݨ والے بدلے، میں غریب دی کنڈ نہیں بدلی۔ ہائے کر کے رووݨ آلیا، دل نرم ہویا ہے، تڑپ کے پیا آہدے، مسافرا، چلو اچھا، کنڈ چا کر، راہ آلے پاسے کنڈ کر، ٹر نہ سڳدا، او سخی دی دھی ہے، تیری کنڈ پچھوں گزر جاوے۔ بڑا وݙا ویݨ ہے ماتم دا، جے میں پہنچا لیا۔ ڳل کر کے محمد حنفیہ گھوڑے تے چڑھیا نہیں۔ سجاد کنڈ کیتی ہے، ہک ہتھ واڳ اچ پایا ہے، دو قدم ٹردا ہے، مڑ کے پچھاں ویندا ہے۔ کوئی ڳل یاد آئی، آسمان ال منہ کر کے آہدا ہے، اللہ شالا اے سجاد نہ۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آواز آندے لڳدے سجاد پیا بول، واہ واہ، شام کھا ڳئی سجاد، شام مکا ڳئی سید سجاد نوں۔ ہائے کر کے رووݨ آلیا، قیامت دا منظر آ، محمد حنفیہ روندے ہوئے ولے۔ صغریٰ ہکل مار کے پئی آہدی ہے، چاچا، رونے کیوں ہو؟ تڑپ کے پیا آہدے، بیٹا صغریٰ، جیڑھا مسافر راہ تے بیٹھا ہے، کسے بڑا ماریا ہے، کسے اتنا ماریا ہے، او اکھاں چوں رت ودا روندا ہے۔ مہربانی کر، او ٹر نہیں سڳدا، اوندی کنڈ پچھوں گزر جا۔ 18 صفر ہے، میں ماتمیاں دی زیارت کرݨا چاہنا۔ اللہ دے آسمان تلے پہلا تے آخری منظر بݨیا۔ اوئے جوانو، سکا بھرا ہے جیڑھا کنڈ کر کے بیٹھا، سکی بھیݨ ہے جیڑھی پردے بݨا کے ٹری آندی ہے۔ ماتم دا پرسہ، جیویں کنڈ پچھوں گزری ہے، سجاد دی نظر بھیݨ دے تیز قدماں تے پئی ہے۔ ہکل مار کے آہدا، قدم ہولے چا، اکبر نوں برچھی کھا۔ ماتم دا پرسہ، خون رو رو کے سجاد آہدا ہے، سہرے ڳئے تیرے ویراں دے وچ جنت۔ جی بابا۔ او بھلا اے سیداں دا کوئی ویر۔ بابا، آ ڳئی شام وچ دعا کرݨ دی خاطر۔ بسم اللہ کراں، مرحبا، بسم اللہ بابا، لکھ واری آکھاں، جوانو، شالا اپݨے غم وچ نہ رووو۔ ہک ہک اکھ اے، سئے سئے ہنجوں نظر پئے آندے نا۔ ٻیٹھا ہے تے سجاد دی نظر بھیݨ دے تیز قدماں تے پئی ہے۔ ہکل مار کے آہدے، قدم ہولے چا، اکبر نوں برچھی کھا ڳئی۔ ہݨ سجاد تے ویر کر کے آہدے، ترٹ سہرے ڳئے تیرے ویراں دے وچ کر و بلائے۔ تڑپ کے سجاد آہدے، کوئی ویر، کوئی ولی ہے جوانو، ٻولو ماتمیو، کوئی ولی ہے؟ 40 ویڑھا مرا کے سجاد رب ٻیٹھا روندا ہے۔ جی بابا لکھویری آکھاں، ہائے بھر کے رووݨ آلیا، قیامت دا منظر آ۔ پنج قدماں تے دھی حسین دی ڳئی ہے، میرا پنجواں امام برداشت نہیں کر سڳیا۔ بابے دے قدماں تے ہتھ لا کے آہدا، بابا، رت روک بھیݨ ٹری ویندی ہئی۔ ماتمی جوان، بابا، آکھیں تاں میں تیری بھیݨ نوں بلاواں۔ ہائے کر کے رووݨ آلیا، بھڄ پیا محمد باقر بیبیاں دے جھرمٹ چوں لنگھدا۔ ماتمی جوان، آ کے پھپھی دے دامن وچ ہتھ پایا ہے۔ دامن نوں چھک آئی ہے، صغریٰ مڑ کے ویکھیا، ہک ٻچہ ہے جیندے رخسار زخمی ہے، ہک ٻچہ ہے جیندا پھٹیا ہویا لباس ہے۔ ہکل مار کے آہدی ہے، دامن چھوڑ، میں غازی دی بھتریجی ہاں۔ غازی سرکار دا نام ہے، رو رو کے آہدا ہے، میں تیرا بھتریجا ہاں۔ سبحان اللہ، شرما کے نہ رووو۔ اللہ رحم کرے انہاں آوازاں تے جیڑھیاں غریباں دے غم وچ بلند ہو ڳئیاں۔ آواز آندا، اماں، میں محمد باقر ہاں۔ ہائے ہائے۔ باقر دا نام آیا ہے، مٹی تے جھݨ پئی ہے۔ بسم اللہ کراں، رو رو کے پئی آہدی ہے، چاچا، گھوڑا روک، میری دید مک ڳئی ہے۔ ہاں نال لا کے پئی آہدی، وے شالا پھپھی مر جاوے، آپ آیا میرا سجاد۔ کوئی ہتھ ایسا نہ ہووے جیڑھا ماتم توں خالی ہووے، رو کے آہدا، اماں، جیندے توں پردہ بݨائے۔ پردے دا نام آیا، وال کھول کے آہدے، ہائے او میرا سجاد۔ مرحبا، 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 شالا اپݨے غم وچ نہ روئیں۔ دارین قربان کر ݙیواں، نوکراں، جوانو، مکاݨی بݨ کے پنجاب وچوں آیا۔ ہک تہاݙے نال منت کرݨا چاہنا، اگر تہاݙے چ کوئی بھرا اپݨی بھیݨ نال ناراض ہے، دنیا دا میں منت پیا کرداں، چہلم دا دن ہے، منت لا، مجلس مکے تاں سدھا بھیݨ دے گھر ٹر جاویں۔ انہاں بھیݨاں دی زندگی کوئی نہیں ہوندی جنہاں دے ویر۔ بھڄ پئی ہے صغریٰ، چادر جھڑی، ماتم دا پرسہ لڳی آئی ہے، سجاد دے قدماں تے جھڑ پئی ہے۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، میں معافی۔ آئیو بھیݨ پردے کر لنگھ ڳئی۔ مرحبا، مرحبا، بند او پیا پردہ جئیں تے مجلساں مک ویندیاں ہن۔ رو رو کے سید آہدا، صغریٰ، بھرا شام وچ ول آئی، میں کوئی ناراض نہیں، ماء دے ماریاں نوں کوئی نہیں سنڄاݨیندا۔ رو کے آہدی ہے، کیویں سنڄاݨاں آ، جݙاں ٹریا ہے تاں کڑیل جوان ہے، اڄ ولیا ہے تاں ݙاڑھی چٹی ہو ڳئی ہے، کمر جھک ڳئی ہے۔ سجاد بھیݨ دے ڳل اچ ٻاہیں پائی ہے۔ شام دا قیدی رو رو کے آہدا ہے، ساݙے اکبر دا مار او تروڑ ڳیا ہے، میرا ہو ڳیا چما تباہ ہے۔ سید آہدا ہے، بازار چ ٹریا آیو زینب دا، یا زہرا۔ آ ڳئی ہے دعا کرݨ دی خاطر، روحانیت مجلس ݙسیندی ہے۔ میں دارین قربان کراں، خون رو رو کے آہدا ہے، ساݙے اکبر دا مار او تروڑ ڳیا ہے، میرا ہو ڳیا چما۔ مرحبا۔ آ میرا مولا، جیندی ہائے نوں بازار وکھا ݙتے ہو پیا۔ ہݨ آواز دی نہیں، ہک منٹ کریے۔ میݙی وی ڈیوٹی قبول فرماوے۔ ہتھ نہ جوڑ میرا ویر، توں حکم کر۔ ہتھ بنھدی ٹر ڳئی آئی حسین دی دھی۔ جیڑھے ویلے کوئی میرے اڳے ہتھ بنھدا ہے، مینوں 10 محرم یاد آ جاندی۔ جیڑھی قاتل نوں آہدی آئی نہ مار، چھڑاوݨ والے ٹر ڳئے۔ اوئے جوانو، رنے سجاد خون رو کے آہدا ہے، ساݙی اکبر کمار او تروڑ ڳیا، ساݙا ہو ڳیا چما۔ تباہ، رو رو کے آہدا ہے، دربار دا داخلہ پھپھیاں دا ہے، ڳیا کمر سجاد نوائے۔ جیڑھے کڑیل جوان رات رو کے سید آہدا ہے، ݙٹھا تاج لٹیندا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ بس مکاواں، امتحان نہیں لیݨا تہاݙا۔ ہر اکھ رو پئی ہے، ہر بندے پرسہ ݙے لیا ہے۔ سجاد بھیݨ دا ہتھ نپیا ہے۔ سید آہدا میرے نال آ، تینوں پھپھیاں نال ملاواں۔ ہائے کر کے رووݨ والے بابا جی، اس توں وݙا ویݨ کوئی نہیں ہے۔ تھوڑی دیر تک بی بی زینب آکھیا، کوئی نہ ݙسے جو میں زینب ہاں۔ اس ویلے ہر بی بی ماتم کیتا۔ جیڑھے ویلے سجاد اڳے ہتھ بنھ کے آہدی، آہدے وچ زینب کیڑھی ہے؟ روزے آل منہ کر کے آہدی ہے، نانا، ہݨ دین بچ ڳئی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ صدقہ، ہتھ نہ جوڑو، میں غلام ہاں۔ او جوانو، قیامت دا منظر آ۔ ساریاں توں پہلے بی بی زینب عالیہ ڳل نال لایا۔ رووݨ آلے ایݙیاں رنیاں پھپھی بھتریج ݙوہیں غش کر ڳئیاں۔ بیبیاں نے تلیاں ملیاں، اکھاں کھلیاں۔ ہائے کر کے رووݨ آلے محمد حنفیہ جام پاݨی دا پیش کیتا۔ پاݨی جو سامݨے آیا ہے، رو کے پئی آہدی، پاݨی نہیں پیݨا۔ سجاد، میں تیرا 2 سال انتظار کیتا ہے۔ اللہ دے ناں تے آخری ڳل دا جواب ݙے۔ اماں رباب شام مر ڳئی ہے۔ جیندے مذہب وچ ماتم جائز ہے، سید آہدا شام نہیں، اماں وطن تے ول آئی ہے۔ رو کے آہدی، وت اللہ دے ناں تے ݙسا، اماں کیڑھی جا تے؟ سید آہدا، او جیڑھی دھپ تے روندی پئی ہئی، او اماں رباب ہئی۔ سر تے ماتم دا پرسہ، رباب دا نام آیا ہے۔ ہتھ بنھ کے آہدی اے، جو اماں رباب ہے، کیوں خالی ہے جھولی؟ میری امڑی دی میرا گھن ڳیا سوارا۔ کر ماتم یار، شیعہ نہیں کرنا تو کیا کرنا ہے؟ رو رو کے آہدی ہے، کیوں خالی ہے جھولی میری امڑی دی، میرا گھن ڳیا سوارا۔ ہائے ویرے جیڑھی پیو دے سینے ہائے او سمدی ہا، او گھن ڳئی ہے ہمشیرے۔ اچا ویݨ کر کے سجاد آہدا ہے، ان خاندان دی۔ جی بابا جی، ساریاں دی مرضی ہے، سارے آکھو تاں میں بابا، جی بابا، ہتھ نہ جوڑو، میں غلام ہاں، تسی بزرگ حکم کرو۔ روندا او جیندا کئی نقصان ہووے، ہائے کر کے رووݨ آلیا، قیامت دا منظر آ۔ میری عالیہ سائیں دے ویݨ ودھ ڳئے۔ جیڑھے ویلے ام البنین آہدن میں ویکھیا ہے تاں زینب دے سر چوں رت پئی وہندی ہے۔ رنی ہے تاں رو کے پئی آہدی ہے، اللہ، شالا ام البنین مر جاوے ہا۔ رو کے پئی آہدی، اماں، موت کیوں منگنی ہے؟ اپݨی اپݨی دعا دل وچ رکھیا ہے۔ 20 چہلم قریب ہے، کل دا دن وچ ہے۔ ہائے کر کے رووݨ والے آ ڳئے، میرے سنی بھرا بیٹھے ہو۔ اکبر ماریا جاوے ہا، اسی نہ روویے ہا۔ قاسم دے گھوڑے بھڄائے نے، اسی نہ روویے ہا۔ حسین نوں نو حصیاں چ ماریا نے، نہ روویے ہا۔ ہکو ڳل کھا ڳئی ہے، نہ ہا جوڑ بازار تے زینب دا وسدا۔ وچ آ ڳئی اڳوں شام دیاں وسدیاں۔